گنجا اوئے، کتھاں ویندا پئیں؟ نویں سائیکل گھدی وی؟ ہیں؟ مبارک ہووی واتاں۔ ہیں؟ کتھاں ویندا پئیں؟ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں وی ٹھیک ٹھاک ہاں پیا، امید کرینا تساں وی ٹھیک ٹھاک ہوسو۔ اے پچھوں ݙیہدے پئے وے ارم، ارم نویں گݙی گھدی ہے، نویں کار آہدا سائیکل گھدی سی۔ ݙیکھو، اے تہاݙے سامݨے ݙیکھ، ہݨ چلائی تے چلائی ہوندے بالکل۔ ارم، یار جھوٹے تے کھوا ہݨ۔ ہیں؟ جھوٹے تے کھوا۔ جھوٹے نہ کھویندا؟ ہیں؟ نہ کھویندا؟ اچھا۔ کھوا چا یار۔ کجھ نہیں تھیندا۔ اے جیڑھا ارم ہے نا، ݙیکھو، ہݨ میکوں جھوٹے نہیں کھویندا، نویں سائیکل گھدا ہے۔ اچھا، مٹھائی دا کھوا، نویں سائیکل گھدا ہے۔ ہیں؟ مٹھائی کھوا تے نویں سائیکل جو گھدا ہے۔ مٹھائی وی نہیں کھویندا ارم، نہ جھوٹے کھویندا ہے، نہ مٹھائی کھویندا ہے، بالکل۔ اچھا، اے ݙسا ہݨ ویندا کتھاں پیا توں؟ ہیں؟ کتھاں ویندا پیا؟ کھڑیندا پیا؟ اچھا۔ ہیں؟ کی کریندا کھڑے توں؟ بݨیندا کھڑے؟ کشے بݨیندا کھڑے؟ پی پی۔ یار جھوٹے کھوا چا۔ اچھا، میکوں سائیکل ہے، میں کتے وینا۔ ہاں ارم۔ اوئے ارم۔ ارم۔ اوئے ارم۔ یار سائیکل میکوں ݙے، میں کتے وینا وت۔ میری گݙی کتھاں کھڑی ہے؟ میری گݙی ہے ہی کونا تے۔ توں میکوں سائیکل ݙے نا، میں وت وینا نا۔ توں مٹھائی نہ کھوینا، نہ جھوٹے کھوینا۔ بس سائیکل میکوں ݙے نا، وت میں وینا کتے۔ ہیں؟ یار ݙے چا۔ کیسے کتھوں گھنسیں؟ تیکوں میں ولا آن ݙیساں نا۔ ولا آن ݙیساں۔ اے ترے اصیل پٹھے ودن تے ݙیکھو، ماشاءاللہ، ہݨ کافی وݙے تھی ڳئے۔ ݙیکھو، کالے بالکل۔ ݙیکھو، اے ݙیکھ۔ او نہ کر یار، ارم، توں تو نہ کر۔ کوئی نہ آکھی انہاں کوں۔ ݙیکھو، اے پٹھی ہے پئی، تے ہک پٹھا ہے تے ݙو پٹھیاں ہن پیا۔ اے ݙیکھو، سامݨے۔ ترے۔ تے ٻئی جیڑھی، ٻئی ہک ککڑ ٻیٹھی ہے تے او انڈیاں تے ٻیٹھی ہے۔ ایویں سمجھ اڳوں ترے چار ݙیہاڑے تھی ڳئے انڈیاں تے ٻیٹھا ہویا۔ تے انشاءاللہ تے اوندے جیڑھے ٻچے نکلسن وت تہاکوں اوندے نال شوق کرویسوں ٻچیاں دا۔ فی الحال اڳوں ترے چار ݙیہاڑے تھی ڳئے انڈے تے ٻیٹھے ہوئے۔ حال ہݨ کے کریندا کھڑا ہے؟ تیکوں جو آکھے سائیکل ݙے چا۔ ہیں؟ کیسے؟ یار ݙے چا سائیکل۔ اچھا، ہݨ نہ ݙیندا، سائیکل نہ ݙیندا۔ ہائے، سائیکل نہ ݙیندا۔ بس تیݙی میݙی ہݨ کیسے کٹی چلا۔ ݙے آ، کٹی ملا، کچی۔ ایݙے آ۔ اے ارم دی میݙی کٹی تھیندی پئی، ایݙے آ۔ ایݙے، ایݙے آ۔ ایݙے، ایݙے تاں، ایݙے کر۔ چل ہاں۔ ارم دی میݙی کچی۔ بالکل بس ختم۔ ایݙے، ارم دی میݙی کچی، اتھاں ہتھ ݙے نا، ہتھ ملا۔ ارم دی میݙی کچی تھی ڳئی، بس، اے ختم۔ ارم دی میݙی ختم تھی ڳئی ہے۔ بس۔ ٻئی جیڑھی انڈے تے مادی ٻیٹھی تھی، ݙیکھو اصیل، او اے سامݨے ٻیٹھی ہے، ݙیکھو۔ اے مرغی جیویں بھئی، اے ݙیکھو، اے انڈے ہن پئے، انہیں تلوں انڈے رکھن۔ تقریباً ترے چار ݙیہاڑے تھی ڳئے، انہیں تلوں انڈے رکھن اصیل۔ تے انشاءاللہ جیڑھے ٻچے نکلسن، وت تہاکوں شوق کرویسوں۔ چھی انڈے ہن پئے، چھی۔ چھی انڈے نہیں لہائن تے چھی انڈے انہیں تلوں رکھن، ایندے اپݨے۔ تے انشاءاللہ جیڑھے ویلے ٻچے نکلسن، وت تہاکوں شوق کرویسوں۔ باقی اے ترے اصیل پٹھے ودن، انہاں کوں اندر گھر کرینے، رلینے ہیں، کیونکہ اتھاں وت ٻلی کتے دا خطرہ ہوندا ہے، اے نہ ہووے وت نقصان کوئی تھی ونڄے۔ ݙیکھ یار، انہاں دے کم چیک کر ݙے۔ توں نہ سدھا بندہ بݨسیں نا۔ یا انہاں کوں اندر لینے ݙیکھے۔ کیسے؟ دروازہ نہ کیوں نہ ݙیواں؟ ہیں؟ ہاں، توں ڈھکا ٻیٹھا رہسیں بس۔ یار، اندر کم چیک کرو، ݙیکھ۔ اے یار، پوری دیوار ݙیکھ، مٹی کھدا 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 ٻیٹھے بس۔ لیکن اے سلاں پیاں تھی، اے دیاں سلاں پیاں تھی، اے ارم ہوندا ہے۔ تے او ارم دی سائیکل کھڑی ہے تے بھائی، ایہو کم ہوندے پورا۔ ارم کوں پوری دیوار ایہو کم ہوندے بس۔ اے ݙیکھ، ہݨ ݙیکھ، جتی ݙیکھو، جتی دا حال کے کیتی ٻیٹھا ہے۔ ٻیا اندر ویندے ہیں، اندر مٹھو ہے پیا، مٹھو کوں ݙیہدے ہیں۔ مٹھو کہیں سٹی سے پاݨی وغیرہ کونا۔ ݙیکھو، مٹھو ہلیندا وی پیا ہے۔ مٹھو کونی کا شے سٹی، پاݨی کونی نہ کا شے بھی۔ اے سامݨے ݙو اصیل ٻچے ودے ہن تے کتھے نے سامݨے۔ تے ݙیکھے کبوتر ودے اپݨے۔ ماشاءاللہ، ٹھیک زبردست، سارے ٹھیک ٻیٹھن تے۔ اے ݙیکھو، او مادی نکلی ہے رتی، تے باقی سارے صحیح ٻیٹھن تے۔ اے ݙیکھو، انہاں کوں داݨے the time تھی ڳیا، داݨا سٹیندے ہیں تے پاݨی ݙیندے ہیں جو پاݨی پیا ہے کونی پیا۔ ہاں، پاݨی بھرا پیا ہے، پاݨی فنج نال بھر رکھا ہے۔ اے پاݨی دا برتن پیا تھیا۔ باقی تہاݙے سامݨے ودن ٻیٹھن تے کبوتر، اے ݙیکھو۔ تے اے ݙو اصیل ٻچے ودن تے، اے بلکہ ہک اصیل ہے تے ہک مصری وغیرہ ہے پیا۔ اے اصیل ہے تے اے مصری۔ ٻیا تہاݙے سامݨے ݙیکھو چھت تے نظارہ، کبوتر سارے فٹ ٻیٹھن تے، سی ٻیٹھن تے۔ تے او ٻیا ہک ݙیکھو اور رتا ڳیا ٻیٹھا ہے۔ او ݙیکھیے پر تے ہیسی کونا، لیکن وت وی کندھ تے پہنچ ڳیا ہے۔ اے ݙیکھو، ہݨ اینکوں میں سݙینا تے ہݨ تلے لہہ آسی وت۔ اے ݙیکھے۔ سارے ٹھیک ٻیٹھن تے ماشاءاللہ۔ اے مادی، اے مادی چنڳی پرواز کریندے پن، چنڳی اݙدے پن۔ تے انشاءاللہ جیڑھے پر انہاں دے ٻئیاں دے تھی آسن نا، وت انشاءاللہ تہاکوں وت پراپر شو کرویساں۔ فی الحال میں انہاں دی ویڈیو بݨیندا کونا پیا، بس اݙینا ہاں انہاں کوں، ہک روٹین بݨاسی میں کہ جیڑھے روٹین بݨیسی نا، میں وت انشاءاللہ تہاݙے نال او انہاں کبوتراں دی نا ویڈیو جیڑھی ہوسی پرواز آلی، او تہاکوں میں شیئر کریساں تہاݙے نال۔ فی الحال میں بݨیندا کونا پیا۔ مادی جیڑھی اے ٻیٹھی، ماشاءاللہ اے وی اچھی مادی، اݙدی وی ہے تے کھیݙدی وی ہے، خربازیاں کھاندی، جینکوں آہدے کلا بازی آہدے، او وی کھاندی ہے تے او وی مطلب کہ کریندی ہے۔ باقی سارے ماشاءاللہ صحیح ٻیٹھن تے، فٹ ٻیٹھن تے۔ ݙیکھو تہاݙے سامݨے۔ تے جیڑھے اے تنگ کیتی پن نا، ماشاءاللہ بس نہ پچھو۔ ݙیکھو ہݨ ݙیکھ چا کے ݙیکھو ہݙی ڳیا ٻیٹھے، مطلب ٻیٹھے، ٻیا اے ٻیٹھے تے سامݨے۔ اے بس کوڑا کیتی پن بالکل۔ کاں تے جیڑھے انہاں پاݨی بھرو صحیح، ایویں سمجھ آ داݨا سٹو کبوتراں کوں۔ اے دستی ٹھا تھی ویندن بس۔ کبوتر ݙر ویندن، داݨا نہیں کھاندے۔ تے پاݨی جیڑھا بھر رکھیندے نا، او اے سارا ضائع کر چھوڑن، کیونکہ وچ ٹکر چاندے ہن، ہݙیاں چاندے ہن، کجھ نہ کجھ چاتی ودے ہوندن بس۔ تے کیونکہ کانواں دا اصول ہے یا اے ہے، مطلب اے پسا کے پاݨی پچھے کجھ کھاندے ہن، ایویں نہیں کھاندے۔ تے ݙیکھو اے برتن ہی چاندے ہن، برتن ہی اتھاں پاݨی سٹ کے تے پچھے کھا کے تے بس۔ پاݨی جیڑھا بھرا پیا ہوندا، او سارا وت ضائع مٹی او تھی ویندا ہے، خراب تھی ویندا ہے۔ ٻیا ݙیکھو۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ تہاکوں ویڈیو کیویں چنڳی لڳی ہے؟ اگر ویڈیو چنڳی لڳی ہے تو ویڈیو کوں تساں کرنا لائک تے شیئر تے کمنٹس۔ ٹھیک ہے دوستو، ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو وچ۔ خدا حافظ۔